السلام عليكم. السلام راجي أبا ففي ففي سبو بنتهي نراز ما ففي تهي پیغام شاكي ففي رويتا تغلات كميس دونيان بيكو تو گلائي كسن ففي ماليو كاركو ماليو نراز موبس بيكو ففي تو دشمنان ان مول کا حال بھی تھے بشے آؤ تھے ویڈیو سوزے آؤ تو اپلوڈ کو سن تسم ہس کے جام نو نوران تسم کے میچ نو کہ تو ہے بشے کو چے ہے پھونی کا جگہ کی اس پت شیلی نعت یا قرآن و تلاوات کو راؤ کی علاقوس دیکھو ہشکا تھا کمیس نو دونی ففی تو دشمنان مول کا نشی دیکھو تان سورا تماشا کرے سن جوپائی سو پچین دیکھو تو ہش مکو کی مسم دولت شے مسم پیسہ شیر ہے ہے دولت ہے پیسہ تکور مانو گوئی ہے دنیای تو مستی کو سننا ہے مستی جوبا سو پھنگا چھوئی تو بریوس تا سردی آگے سوال جواب بوئی تو سوچ نو کو سننا اے خدا بندہ تو نا اس پاس تو ہے بہلو چی رویاں مجھا آسوس ہے بہلو چی رویاں مجھا ہے تان نا تو ہتان دعوت دیکھو نشانہ تو ہیرا گیتی پھوناؤ بشیاؤ دیکھو تان سورو بدنام کو سن ہش مکو روئے تو غلط غلط کمینس دنیا تو شیلی شیلی کیلو دیت ناد راؤ تلاوت کرے ہتان پوسٹ کرے تو ہے بشے کو ہے ٹاپک ختم کرے شیلی بیتی کی تو پیس پوسٹ آرو روئے تو شیلی کمینس دنی دیکھو تصورا روی لو دونی تو ہرا بھی شیطان انگریزانا مول کا بھی تھے پھونا اس پتہ الہ کسان ایبا حیطان تے نا دوت دیت حیطان تے رہو کی بسلمان بور رہے حیطان تے دوت دیت تو ہرا بھی باشے الہ کسان تسم کیا جام نو نوران تس اب وہ بے انتہی ناراض ہوتا روی تا غلط کمیز دکو آور رہیان تے جواب دوشتا وغم تا ہم پھونی کام پوشی مہردی چھتے الہ مہردی چھتے